يتساءل الكثير منا: لماذا في رمضان نكون أقوياء، ثم بعد رمضان نجد أنفسنا ضعفاء؟ لأنه ay aytma, حالنا كحال البطارية، حالنا كحال البطارية. الإيمان يزيد وينقص، يزيد بالطاعة وينقص بالمعصية. Fa asmi i nella ay aytma في شهر رمضان، دائما achargeur illa ibranché. صلاة، قيام، صيام، دعاء، قراءة القرآن، تسبيح، ذكر لله عز وجل. Illa ay aytma achargeur illa ibranché، دائما البطارية تمتلئ. ثم بعد رمضان nekkes achargeur-nni n tẓallit. لا صلاة ولا قراءة القرآن ولا دعاء ولا صيام ولا ذكر لله عز وجل. بطبيعة الحال la batterie ay aytma ad tefreɣ. والإيمان ينقص. Akken i neǧǧa achargeur deg Remḍan, صلاة وصيام وذكر وقراءة للقرآن, achargeur-nni ǧǧi-t akken. Ǧǧi-t akken. Wa ad tafeḍ akka annect-nni lḥalawa بعد رمضان بإذن الله.